ڪجهه نه ڪجهه گند ضرور ڪندو. پر اڄوڪو ڏينهن به گذري ويو. هاڻي اسان کي به اڳتي هوشيار رهڻو پوندو. جيڪڏهن بهاول جو عقل هلي ها نه ته هو ڳوٺ جي مٿان حملو ضرور ڪري ها. پر اهو بهاول رڳو بخت جي عقل تي ٿو هلي. ۽ هاڻي بهاول جيڪو به ڪندو نه اهو بخت جي صلاح سان ڪندو. مير بخت نواب خان سان مليل آهي. مٿان وري موسيٰ به نواب خان سان ٺاهه ڪري ڇڏيو آهي. توهان جي چوڻ جو مطلب آهي ته پهريان اهي سڀ پاڻ ۾ ٺاهه ڪندا، انهي کان پوء ئي اسان ڏي رخ ڪندا. مير نواب خان چڱي ريت ڄاڻي ٿو ته هو اڪيلي سر ته منهنجو ڪجهه به بگاڙي نٿو سگهي، نه ئي ڪو بهاول ڪجهه ڪري سگهي ٿو. ان ڪري هو پهريان سڀني کي گڏ ڪندو، سڀني کي گڏ ڪري پاڻ سان ملائي پوء مون طرف رخ ڪندو. چيو اگهان جيڪڏهن اهي سڀ گڏجي ويا پوء توهان ڇا ٿا سمجهو ته اهي ڳالهيون ڪندا يا جهيڙو واريندا؟ ٿي سگهي ٿو هو ڳالهين لاء اچن يا وري جهيڙي لاء به اچي سگهن ٿا. پر ميري اهو سڀ ڪجهه تڏهن ٿيندو جڏهن هو سڀ هڪ ٻئي سان گڏ ٿيندا. پر هنن جي پاڻ ۾ دشمني آهي. مون کي نٿو لڳي ته ايترو جلدي پاڻ ۾ گڏبا. ميرو مون کي جهڪائڻ جي لاء سڀ هڪ ٿي ويندا ۽ اهو تون پنهنجي اکين سان ڏسندين. پيو سينگار ڪري. ايڏا به ميڪ اپ ڪر مائي پر رونق ڪانه ايندئي. تون ته مون کي ڀڄائڻ جا وس ڪري ڇڏيا. بيگل بلا آهي بلا، مون کان ته بلائون به پاسو ڪنديون آهن، تون ڇا آهين؟ مان هتان ڪنهن کي ڀڄائڻ نه ٿي چاهيان. مان اهو ٿي چاهيان ته توهان به هتي سڪون سان رهو، مون کي به سڪون سان رهڻ ڏيو. مان ته سڪون ۾ رهي سگهان ٿي، جيڪڏهن تون منهنجي خدمت ڪندي رهندينء ته. مان هتي شادي ڪري آئي آهيان، تنهنجي نوڪرياڻي ٿي ڪونه آئي آهيان. جيڪڏهن امڙ تنهنجا اهي حڪم هلن ته پوء.